السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا گڈولا۔ جی دوستو، اڄ دا جیڑھا موضوع ہے، سمجھ نہیں پیندی میں ایکوں کتھوں شروع کراں۔ جیڑھی ساݙی اے گورنمنٹ کم شروع کیتا ہے کہ کم عمر موٹر سائیکل رائیڈر جیڑھے نے، انہاں تے ایف I R ݙیو۔ اے کم کیوں کیتا نے؟ پچھلے ݙینہاں تہاکوں پتہ ہے، لاہور دے وچ ہک 14 سال دا ٻچہ کار دے اتے اس ڄاݨ ٻجھ کے ایکسیڈنٹ کیتے، ست بندے مر ڳئے، ست قتل اس کیتے۔ لڑکی کوں چھیڑݨ دا معاملہ ہئی تے اس دے گھر والے نال ہن، انہاں سختی نال منع کیتا ہے۔ اوں غصے چ آ کے اس کار کوں ہٹ کر کے ست بندے اوں مار ݙتے۔ اس واسطے پالیسی سخت اپنائی ڳئی ہے کہ ایف I R ݙیو۔ تو حکومت وقت کوں میری گزارش اے ہے کہ ایف I R تاں تساں ݙیندے پئے وے، اس دا نقصان ٻہوں زیادہ ہے۔ کل کوں جس ٹائم اے سرکاری نوکری کریسن، کرمنل ریکارڈ انہاں the computer دے وچ آ ویسی۔ کیس ختم ہی اگر تھی ونڄے نا، ریکارڈ کمپیوٹر دے وچ راہندا ہی راہندا ہے۔ جݙݨ اے ٻاہر ونڄݨ لڳسن ویزے واسطے، انہاں واسطے مسئلہ بݨسی کہ جیڑھا نا اس دی تے ایف I R ہے۔ نوکری واسطے ایہو مسئلہ بݨسی، کریکٹر سرٹیفکیٹ واسطے ایہو مسئلہ بݨسی کہ انہاں تے ایف I R ہے۔ کوئی سخت ترین وارننگ ݙیو، کوئی ٻئی سزا رکھو چا، لیکن اے تاں نہ رکھو نا۔ ہݨ میں کوئی ڳالھ دی سمجھ نہیں پئی آندی۔ ہݨ ساݙے کول دیہاتی علاقہ ہے، اتھاں ہݨ ہائی سکول کھڑوتا ہے ساݙے شہر دے وچ، 8، 8، 10، 10 کلومیٹراں دے توں ٻچے سکول پڑھݨ آندن، بائیک تے چڑھ کے آندن، ݙو ݙو ترے ترے سٹوڈنٹ کٹھے بائیک دے اتے آ ویندن۔ ٻئی سواری چونکہ سکول والے پاسے دیہاتاں چوں نہیں آندی، نہ کوئی بس، ویگن، کوئی شے نہیں آندی۔ واحد ذریعہ ایہو ہے جیڑھا او بائیک دے اتے سکول آندن۔ ہݨ ݙسو، اگر اے نہ آون، کیا اے پڑھائی چھوڑ ݙیون؟ کئی والد ایسے ہیں جیڑھے آپ خود بائیک نہیں چلا سڳدے، لیکن ٻچیاں کوں انہاں گھن کے ݙتی ہوئی ہے کہ تساں سکول ونڄو۔ اگر والد چلا وی گھندا ہے تاں تساں اے اندازہ لو تاں مزدوری نہ کرے نا۔ سویرے پہلے او گھروں ٻچیاں کوں چا کے سکول چھوڑے، وت او گھر ول ونڄے، وت او دوبارہ چھٹی دے ٹائم تے پابند ٻیٹھا ہووے، وت چھٹی دے ٹائم تے ٻچیاں کوں گھن کے واپس۔ ہک تاں مزدوری تے نہ ونڄ سڳسی، ݙوجھا اوندے واسطے اے مسئلہ ہے کہ اوندا پٹرول دا خرچہ ڈبل تھی ویسی۔ مہنگائی حد توں زیادہ ہے۔ ترے ترے ٻچے آندن، شودے رل کے موٹر سائیکل وچ پٹرول پویندن، تساں موٹر سائیکل ڈھک ݙیندے وے، انہاں تے ایف I R ݙے ݙیندے وے۔ کیا اے ظلم نہیں؟ زندگی اتنی وݙی تھی ڳئی، اساں نہیں ݙٹھا کہ اے جیہاں ظلم و بربریت کہیں نال تھیوے۔ کیوں لوکاں دے ٻچیاں دا مستقبل تباہ کریندے پئے وے؟ حکومت وقت کوں، ساݙی چیف جسٹس صاحب کوں ساݙی گزارش اے ہے، آئی جی صاحب کوں وی ساݙی گزارش ہے کہ ٻچیاں نال کوئی رعایت کیتی ونڄے، انہاں نال کوئی نرم رویہ اختیار کیتا ونڄے۔ بے شک بائیک ڈھک ݙیو، 6 مہینے بائیک وی ڈھکی ڳئی ہے، اگر گݙی تے ودے تاں ہاں، 6 مہینے گݙی ڈھکی ڳئی ہے، گݙی ڈھک کھڑاؤ، بھاری جرمانے کر ݙیو، لیکن ٻچیاں تے ایف I R تاں نہ ݙیو، اتنا ظلم تاں نہ کرو۔ ساݙی اے نکی جیݙی گزارش ہے تے اساں والدین کوں وی ایہا گزارش کریسوں کہ اپݨے چھوٹے ٻچیاں کوں بائیک نہ ݙیو یار، انہاں کوں بائیک نہ ݙیو، کوئی ٻیا ذریعہ بݨاؤ چا۔ اگر دیہاتاں دے وچوں ٻچے آندن تاں کوئی رکشہ ہائر کر گھنو، رکشے دے اتے 8، 8، 10، 10 ٻچے آ ونڄن، کوئی ٻیا نظام بݨا گھنو۔ اپݨے ٻچیاں دا تساں وی کوئی مستقبل دے بارے سوچو۔ تے خاص طور جیڑھے پیسے ہن، جیڑھے انہاں کوں گݙیاں گھن کے ݙیندن چا، وݙیاں وݙیاں گݙیاں۔ تے آئی جی صاحب، ساݙی ہک ٻئی گزارش ہی ہے، انہاں ٻچیاں کوں تاں تساں ایف I R ݙیندے کھڑے وے، من ڳئے۔ جیڑھے وݙے وݙے لوکاں دے ٻچے سرکاری گݙیاں دے اتے چڑھ کے سکول آندے کھڑوتے ہن، کیا انہاں دے خلاف تساں کوئی کارروائی کیتی ہے؟ صرف میکوں ایں سوال دا جواب ݙیو چا۔ کیا او سرکاری گݙیاں انہاں دی اپݨی ملکیت ہن؟ کیا انہاں دا پٹرول انہاں دی جیب وچ سڑدا ہے؟ عوام دی جیب وچ پٹرول سڑدا ہے، عوام دیاں گݙیاں ہن۔ یا تاں وت جیڑھے او ٻچے سرکاری گݙی تے چڑھ کے آندن، انہاں تے ایف I R ݙیو نا۔ انہاں تے کیوں نہیں ݙتی ویندی ایف I R? انہاں دے او گݙیاں بند کیتیاں ونڄن، انہاں افسران کول گݙیاں واپس گھدیاں ونڄن، انہاں تے والدین تے ایف I R ݙتی ونڄے، انہاں ٻچاں تے ایف I R ݙتی ونڄے۔ امیر دے ٻچے سونے دے بݨے ہن، اے مٹی دے ہن۔ انج تاں نہ کرو، فرق تاں نہ رکھو نا سر۔ اتھے پٹرولنگ آلاں دی ڈیوٹی لاؤ، پولیس دی ڈیوٹی لاؤ، جیڑھی گݙی وی آوے، چاہے جتنے وݙے افسر دی گݙی آوے، گݙی بند، ڈرائیور بند، اس ٻچے تے ایف I R ݙیو۔ میں ݙیہدا ݙیکھن کیویں آندن ٻچے اتھاں۔ لمبیاں لمبیاں، وݙیاں وݙیاں گݙیاں دے اتے بیگمات انہاں دیاں بازار شاپنگ کریندیاں ودیاں۔ کیوں بھائی؟ کوئی اس بارے کݙاں کوئی گورنمنٹ سوچے چا؟ 12، 12 کروڑ دیاں گݙیاں ݙتیاں ڳئین انہاں کوں، کس واسطے یار؟ 12 کروڑ نال کتنے سکول چل سڳدن؟ کجھ گورنمنٹ کوں سوچݨا چاہیدا ہے۔ جی دوستو، مسائل تاں ٻہوں زیادہ ہن۔ کیڑھے کیڑھے مسئلے کوں بندہ رووے تے کیڑھے کیڑھے مسئلے تے بندہ ڈسکس کرے، دل ݙکھدا ہے۔ جی دوستو، اگر تہاکوں میری کہاݨی پسند آئی ہووے پہلی، تے اے جیڑھی گزارش میں کیتی، اگر اے تہاکوں پسند آئی ہووے تے اس کوں لائک کیتا کرو یار، شیئر کیتا کرو چا، ساݙی حوصلہ افزائی تھی ویندی ہے۔ سارے بھراواں کوں اللہ پاک اپݨی حفظ و امان وچ رکھے۔ سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔